پر وحید ءَ ترا پیری ءَ لوٹائینتا؟ آؤ، وحید ءَ منا زنگ جتا، آئی گوارے ہبر بندی بئیگی۔ ہاں۔ گوشتی بئے دیوان تو سر۔ السلام علیکم۔ وش، وش اتکے؟ وش اتکے۔ آپ بھی رہے تو۔ شکر برابر۔ اے سرجہ پہنچے۔ کماش ڈڈے؟ شکر الحمدللہ۔ اسپتال برتا اتنی۔ شکر، شکر۔ مرچی نوکیں حال ہے تو آپ کی کر رہے ہیں۔ السلام علیکم واجہ۔ اللہ واجہ۔ ڈڈے، وشے ڈڈے۔ وشے ڈڈے، وشے ڈڈے۔ صبر ڈڈے۔ بیا واجہ۔ ارے، اشارہ، اشارہ۔ واجہ عیدک تو وش اتکے؟ وش اتکے واجہ، منتواراں، منتواراں واجہ۔ جوڑ ڈاڈ بیتگ شما، ڈاڈ بیتگ، واشے، ڈاڈے، واشے، ڈاڈے۔ ناکو عیدو دگہ تا چون ہے؟ شکریں منی چو، شکریں۔ بھائی جان، جوڑ ڈاڈے تو؟ الحمدللہ۔ شکر اللہ ءِ گنجیں درانی۔ خیریں چوک مردم ڈاڈا۔ شکر اللہ ءِ، شکریں۔ چوک تا چون ہے بھائی؟ شکر وش۔ ہر وش ہوں۔ بھائی جان تو برو می چاہ ہاپاں بیا۔ اناں من چو تو تکلیف مکنے، ما درآمد نہیں، ما وتی گئے۔ نہیں، نہیں، بلے گاری۔ من چو تو تکلیف مکتے۔ ما وتی گئے، ما درآمد نہیں۔ کرائے۔ ما گیریج ءَ ناکو۔ گیریج ءَ آیاں۔ چوک گو ہمیں گیریج ءَ دلگوش۔ شکر، شکر اللہ۔ واجہ بدن انشاءاللہ۔ من اول ناکو جان، من میدہ۔ مار کو پلیتی بیتا موارتا، ترا میدہ نہ ورگے؟ ما آپ بدے تا۔ بچے تو پاکیں سیاہ شومی ءِ روسیا۔ آپ لوگا موتی نوشابے ورا رات میں نا۔ من چوکے کے بیارے منی ورا، موتی ورا۔ او آ جاؤ بدے۔ دیتے ہیں اللہ۔ تو ارے تکلیف کو تا مکن، تو تکلیف کو نہیں ہے۔ چے ما نزوریں، مانی لبی نامی دنتان، ترا باور کن دنتانا زورتا۔ او واجہ تئی دنتان نہ بیگا۔ اگر دنتان بیتے نا مرچی تو بوتلے جند وارتگا۔ اے واجہ صاحب ہے، او نی منی پکرا، ما شما اصلی گپ سرا رہ رسیں۔ جی ہو۔ ما وتی لوٹیں اے گونڈلا روچکا، شما پہ وتی کستریا، وتی زاماتیا قبول بکنتا۔ اے واجہ باز وشیں گپیں۔ اشوک جانے؟ دست درد مکن، مارا سر لیٹے تر شاباش تو دپا کو۔ چی کنیں؟ 30 سال می سر ہمراہ ہیں۔ او واجہ تو گپا ہے۔ گپ وہ وشیں تام ایک۔ اچھا، اے باز وشیں گپیں۔ جی۔ تو وتی چکے بارہ بگوش۔ چی کنگی، چی کاریں، چی روزگاریں، نشہ کنگی نا؟ جی، تئی واجہ صاحب ءَ منی چک نشہ نہ کن، تو دست ءَ دے۔ ہستیں کہ اے سہب ءِ سرا وابا چہ پاک ءَ ہمے دو سے سنگت بھی ہستیں، یا دو سیگاری چرسے کشی، اے و نشہ نے انیگیں دورا۔ ایشی ءَ تو و شرتے زانے و ما شما شرتے زانے۔ برے برے میں سنگتانی کرا ہمراہیں ولورو چشی چیزی ءَ بنا رو، یا پنچی پوڑی تریاکے کشی۔ ایشی ہر کا زانے کہ ما شما زانے نشہ نے۔ ہمے سنگتانی ہمراہ ما اشکتا برے برے کلستار کنگے، کلستار و نشہ نہیں۔ ایرون کم پونزا یا پونزی مور بیتا نا، ایرون نہیں جتا، اے و نشہ نہیں۔ اے کارٹون کا بھی بیتا، ما گپتا آرتا ادا۔ اے کارٹون کا بھی بیتا، دوشی ما دے آرت مو کانتی زاماتی کنا۔ او بیچار تی کار روزگار ہے، کاریں۔ رو جادہ اے سرا، کئے جادہ اے سرا۔ پورا ہمانے گدے وال کنگا آیا، اے ہمیں وڑا کاروبار کنگے۔ چہ دگہ درو ایشی پیسرا سئے جان بیتا نہ زورتگے۔ طلاق گپتگاں۔ اے ہمچے ما آرتا تی کرا و تو چاری۔ تئی واجہ ایشی کہ کاروبار ہے ترا بگوشاں۔ شکر اللہ روچی 1 میلیون، 2 میلیون کارا کنائی۔ اے ہستے میں ہمسائگے کہ ترگا رو چابارا پیشنا بندرا۔ اے ہمیں لوگ حالیک با ہمیشانی کولرا یکچارا رزانا ایرانا ہمیشاں چسکاں با۔ او انی آ کاری وائل کتا تری تیربرگی وائر دو سی ایٹ تی دیما بات ہے۔ تئی واجہ ایشی کاربار شمارا گڑا پسند دی زیرتی ہمیشہ ہمیں روسیاں۔ ماشاءاللہ تئی چکا ہچ ہرابی نیستیں۔ ایش میں راہ پچیں پادا بریتاں۔ چلی گو پتیا کتے، ان تو گپا کتا۔ برو اڑے۔ ابا تو اشار نکو گو تارے دیما ہتر گاؤس بدا۔ تو بے شرم مزنے قوم پہ دارگ نہیں بیار جے شنگے۔ تی جن بے شرم، تا گوشے لاج نہ کرے۔ بے شرم چوک تار دیما۔ دواں پادا ہمے لٹا چست کناں، سرا جنانے دو سے دانگ۔ تو واجہ آ گپا بل۔ تو آ گپا بل، آ ناسرپدیں چکی موتاجی لاشی۔ تو آ گپا بل، مارا پہ زحمت بدیرے۔ ما شمی وتی گاوے، مارا دیرے۔ او اللہ مردان، کماش مردی بے عزت مکنے، کماش بس، اے اللہ، اللہ، اللہ۔ نکنے، وے زاماتی نہ لوٹ، چوکا زامات نکنے۔ اے اللہ، اللہ مردان، او کماش مردی، آ، انی بھائی، آ۔ او آیا کمپلی۔ او۔ پیداگ، پیداگ نئے ظالم، من انچو جتا۔ منی کمپ توار کنگے۔ اے کمپ آ۔ آنی ڈاکٹری پول سرا بر کمپا عمل بکنی۔ اے چمپل منی ہمودا رو، چمپل کار۔